السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ اعوذ باللہ من الشیطان الرجیم۔ وجعلوا لله شركاء الجن وخلقهم وخرقوا له بنين وبنات بغير علم سبحانه وتعالى عما يشركون۔ سبحانه وتعالى عما يصفون۔ بديع السماوات والأرض، أنى يكون له ولد ولم تكن له صاحبة وخلق كل شيء وهو بكل شيء عليم۔ ذلكم الله ربكم لا إله إلا هو خالق كل شيء فاعبدوه وهو على كل شيء وكيل۔ سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم۔ رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي واجعل لي وزيرا من أهلي۔ رب زدني علما وارزقني فهما۔ ثم أما بعد۔ میر و منگہیں راج ءِ سولیں بچ و شاہی تبیں دتگاں۔ پہ انساناں ظاہر فرمائینت کہ آسمانانی ہورانی گواروک، رزق و روزیانی درکنوک، اے کلیں چست و ایر و بند و بوج اللہ ءِ وتی جند ءِ دست و ہمائی مہربانی آیاں۔ و پہ انسان ءَ اللہ رب العزت ءَ اے درہیں کار کرتگاں۔ و قسمہ قسمیں عبرت ءِ خبر ہست ہمے درہچ و دار و جر و بوچانی تہا و ہمے تج و تومانی تہا و ہمے بر و ثمرہانی تہا، بلے انسان چہ اے چیزاں ہما وقتے نتیجہ گیت کہ آرا پہ اللہ و اللہ ءِ فرمانا ایمان بہ بی۔ نوں فرمان کہ آ خبر وتی جاہ، اے مردمانی حال اشت کہ وجعلوا لله شركاء، اشاں نام گپت کرت پہ اللہ شریدار۔ آ شریدار ہم چونیں؟ شرکاء الجن۔ جن کہ اللہ ءِ یک مخلوقے و اللہ رب العزت ءَ آرا ہما اندازہ طاقت داتا کہ اللہ ءِ منشا و مرضی بوتا و آ چہ وتی وس و توانا دیمتر شت ہم نہ کنت۔ یک مخلوقے کہ اللہ ءِ قدرت ءِ تہا بند ءِ، چہ اللہ ءِ توان و وسا آرا ہم درآیگ ءِ توانے، راہے و جاہے نیست۔ بلے مہلوک ءَ کرت کار۔ ہمے مشرکاں، ہمے جزیرہ ءِ عرباں، ہمے قریش ءِ راج و قوماں، ہمے مکہ کہ اللہ ءِ بیت ایں، اللہ ءِ بستگیں لوگ ایں، و ہمے ابراہیم علیہ الصلوۃ والسلام ءِ نام ءَ نام گپتگیں راج و قومانی مردماں، جعلوا لله شركاء الجن۔ و شرکاء الجن کہ اشاں نام گپت، یعنی شریدار، اللہ ءِ شریدار و شریک چہ جناں۔ و اے شریک کہ اشاں چہ اللہ ءِ مخلوق ءَ پہ اللہ ءَ نام گپت کرتن، وخلقهم، اے ہما اتنت کہ اشاں اللہ ءَ پیدا کرت۔ ہمے وت وتی آئیگ ءِ تہا، وتی وجود و حیثیت ءِ تہا اللہ ءِ محتاج۔ وخرقوا له بنين وبنات بغير علم، و ہمے انساناں پہ اللہ ءَ جنک و بچک نام گپت کو، اہم بغیر علم۔ علتی، سببی، دلیل، حجتی اگر ہست شمارا پرے خبر بیارتی، نی، دلیل و حجت نی، بس مئے پتا گوشتا، پتے پیروکا گوشتا، پیروکے بن پیروکا گوشتا، ہمے خبرانا چنان و دست پہ دست کنان شیطان ذریعہ و دیما بران۔ وخرقوا له بنين وبنات۔ عیسائیاں گو حضرت عیسیٰ علیہ السلام، یہودیاں گو حضرت عزیر علیہ السلام۔ نعوذ باللہ، اللہ ءِ چک۔ مکہ ءِ مشرکین گو کہ جن و پری و ملائکہ اللہ ءِ چک۔ بغیر علم۔ اللہ فرمائے، سبحانہ، اللہ بے عیب، ستا و صفت کرزیں ذاتیں اللہ ءِ جند۔ وتعالی عما یصفون، و اللہ شان برز و باز برز و دور انت چہ اے خبرا، دور ساحت انت چہ اے خبرا کہ پہ اللہ چک و اولادے نام گپت کنگ۔ اے پہ اللہ نسبتا یک ہنچیں خبرے کہ اللہ ذات دور ساحت انت۔ چونکہ شما پہ وتی یک عام عرفی خبرے گوشت کہ دور ساحت انت تو فلان فلان۔ پہ اللہ اے ہنچیں چیز کہ اودا دور ساحت۔ بدیع السماوات والارض، اللہ ذات بے نمونہ و مٹ و درور آسمان و زمینانی پیدا کنوک۔ تو یک بلڈنگے بندے چہ وتی جندے فکرا کہ من اے پیمیں عمارتے بنداں، اینکہ آرا پراہ کناں، اینکہ دراجی کناں، اینکہ برزی کناں، اینکہ بان و کمرہ مان کناں۔ یکے چہ وتی جندے فکر و عقلا جوڑ کنے و یکے تو یک جاہے دیستا ترا ہما ڈیزائن و ہما ڈنگ و ڈول دوست بی، چست کنے کارے ہمدا وتی زمین سرا ہنچیں یک نمونے اڈ کنے بندے۔ تو اللہ ذات بدیع السماوات والارض۔ اے کلیں کائنات تو گنے رنگ و ڈنگ و گنے ڈول و بالادی و گنے جلوہ و براہی کہ گندے، اے درا اللہ وتی جندے، وتی جندے، چہ وتی جندے گچینا بغیر نمونہ یہ گندگا نشانی انت کہ ہمائی جوڑ کرتنا۔ و دومی خبر کہ شما گوشے اللہ را چک ہست۔ اودا شما دیست کہ اے کلیں کائنات بند و بوج و جوڑ کنوک و پیدا کنوک اللہ وت انت، شما گوں آئی شریداری نام گپت کو۔ آ شریداری علاوہ شما پہ اللہ چک و اولاد ہم نام گپت کو۔ نو اے بزانیت کہ أنى يكون له ولد ولم تكن له صاحبة۔ چون اللہ را چک و اولاد بی وقتی کہ آرا لوگ بانک نی، و لوگ بانک نی کہ لوگ بانک حاجتی نی، و اللہ نہ لوٹی کہ آئی ذات تہا، آئی کار و اختیاراتانی تہا کسی گوں آئی شریک بی۔ اللہ وترا ایوک داشت۔ و اللہ ذات پہ وتا ایوکی گچین۔ جہان جل و جہانداریں اللہ ذات۔ وخلق كل شيء۔ وخلق كل شيء۔ ہر چیزے کہ او انسان تو گندے، زانے، تو اشکتا، تو اشکنے، تو ببیت یا نیست، دیمترا ہنو۔ ہر چیزے کہ آ ہستیں چہ تصور تہا، علم تہا، حقیقت تہا، ماضیا، ہنو، دیما، تمامینانی خالق اللہ ذات ہیں۔ و بغیر اللہ ذاتا نیست کسی کہ چیزے پیدا بکن۔ و اے ہنونی اوزار و اسباب و اے جنگی و اے چنگی و اے الاق و سواری و فائدہ و نفع کٹ و چیز، خالق اللہ ہے۔ جوڑ کنوک اشانی اللہ ہے۔ ہما ذہنان اللہ جوڑ کرتا و اے چیز ہما ذہنانی تہا اللہ جوڑ کرتا، چہ ہما ذہنانی ذریعہ اللہ کاغذ سرا آورتگا، چہ ہما کاغذ سرا پدا اللہ زمین سرا آورتگا۔ ہما بود و کمال و طاقت اللہ انسان را داتا۔ ہمائی مہربانیاں انسان اے قابل ہیں، چہ وتا نہ۔ خلق كل شيء وهو بكل شيء عليم، و اللہ ذات ہر یک چیزے را سرپورہ و زانوک ہیں۔ نیست چیزے کہ چہ اللہ علما درے۔ تمامیں چیز وتی جوڑ کرتگیناں و بغیر آئی جوڑ کرتگیناں دگہ چیزے نیست۔ دگہ جوڑ کنوکے ہم نیست و آ کہ آئی جوڑ کرتگ انت و جوڑش کنت، آئی علم ہم ہر ہست۔ چے جوڑ کرتا و کجام چیز کجا انت، کجام چیز کجا ایر انت، کجام جرک ءِ کسانکیں تومکانی تہا کجام توم کجا بایدیں کشگ بہ بیت، ہمائی علم ءِ تہا، ہمائی اختیار ءِ تہا و ہمائی مرضی ءِ مطابق۔ ذلکم اللہ ربکم، شمئے رب ہمیش اللہ، ہمے ذات اللہ، شمئے رب و پروردگار ہمش۔ لا الہ الا ہو، ہچ پیمیں معبودے نیست بغیر آئی وتی جندے ذاتا۔ فاعبدوہ، خالق کل شیء، ہر چیزے پیدا کنوکیں۔ دوبارہ ہمے جملہ بیرہ۔ خلق کل شیء، خالق کل شیء۔ وهو بكل شيء عليم۔ خلق كل شيء و ادا خالق كل شيء۔ ہمشن شمئے اللہ، تمامیں چیزانی خالق۔ فاعبدوه، ہمائی بندگی ءَ بکنت، وهو على كل شيء وكيل، ہر یک چیزے ءِ ذمہ وار آ وت۔ چہ جن و انس و تمام مخلوقاں، اے تمام ہستی، اے تمام چیزانی ذمہ وار ہمائی۔ آیانی جوڑ کنگے، آیانی دارگے، آیانی ایر کنگے، آیانی جلگ و دارگ و رودینگے، آیانی نیست و نابود کنگے، تمامینانی ذمہ وار اللہ وتے و بغیر آئی دگہ ہچ کسی نی، و ہرچی کہ بوت ہمائی امر مطابق۔ گوں ہمے دانکاں مرچی دیوان مئے شمئے آسر بوت۔ اللہ کم کوتاہیاں درگوز کنات و اے دمان و دانک مئے شمئے نیکینانی تہا حساب بات۔ وصلى الله على نبينا محمد وعلى آله وصحبه أجمعين.